тавре ки хабар дода будем, санаи 17 марти соли ҷорӣ дар толори консертии Самарқанд шоми дӯстӣ, консерти ҳунарпешаи шоистаи ҷумҳурии бародарии Тоҷикистон, сарояндаи хушовоз устод Ҳасан Ҳайдар доир гардид. اینجا بعد جمع شدیم کنسرت و موسیقی همین جنگی رهبروبه همین جنگی تشکیلاتیوبه رحمتی کلان اومایسودگی نوروز بیرمکوتو مبارک شود نوروز ما هر روز شود زمان ما تین شود دوستی کجای بکی باشد این فرح بخشی روشنایی خوشبختی خورسندی گفتگی معنا رو میفهموند برای همین هم من امروز با منمی کنسرت دوستی برادرام آمدیم که اینها خرسند کنیم نوروز کتی همه تبریک کنیم. من از نام خودم از نام اهل آهلیکی ها همه شمایان دوستان را مهمانان را من این بینندگان را با همین روز نوروز عجم از صمیم قلبم تبریک و تهنیت میگویم. این کنسرتی که حاضر ما آمدیم بر تماشای او این برای نوروزی ما این تحفه زور برای ما گفته من هم خیلی فکر میکنم. мардуме ки дербоз муштоқи чунин консерт буданд бо гулу гулдастаҳо ба толор ҳозир шуданд. ҳар як баромади сарояндаи маъруф аз ҷониби мухлисон бо кафкӯбиҳо пазироӣ мешуд. ای سبزه پاینداز شو نوروز میماند قدم ای غنچه گلباز شو نوروز میماند قدم ای پنجرودی باستان ای بوی جوی مولیان از نو سخن پرداز شو نوروز میماند قدم با هفت سین و هفت شین با نغمه های دلنشین ای سال نو آغاز شو نوروز میماند قدم. من امروز در زلی کنسرتی ما انتظاری ارتیستی نماینده تاجیکستان حسن حیدر استادیم. من خیلی آرزو کرده بودم که در آن همین جماعت ها با این شخص گفتگوزار کنیم و در برنامه های آن هم خیلی کنسرتی روی دیدار بینیم و من با فرارسی ایدی سال نوی تاجیکان نوروز عجم همه خلق سمرقند رو از صمیم قلب جوانم تبریک میگویم و در آخر یک درخواست داشتم که این دوستی بین تاجیک و ازبک کنده نباشد و دیگر سرایندگان تاجیک زبانان نیست در سمرقند تشریف آورده انم خیلی کنسرت ها بردوام باشد. ба сифати маълумот расонидаем ки консерти мазкур бо ташаббуси ҷамъияти масъулияташ махдуди Орион Садо Медиа дар ҳамкорӣ бо шӯъбаи самарқандии Академияи фанҳои Тӯрон ташкил карда шуд. дар он гулдухтарони гурӯҳи рақсии миллии шоҳона бо рақсҳои зебои худ иштирок намуданд. бахусус рақси зебои тоҷикии раққосаи шинохтаи Тоҷикистон Манижа Саломова зери садои таблак хеле хотирмон буд. консерт албатта ин як пайванди дӯсто пайванди ду миллат. мана ҳасанҷон ҳайдар инҷа як ғайрати бо ами ғайрати нав чанд сол пас барои мардуми Самарқанд хизмат кунам гуфта як кӯшиш карда омадем. мо хурсанд албатта ба ташаккур ба ҳамаи ташкилкунандаҳои ҳамин консерт. имрӯз чӣ қадар мардум омада шод хуррам мешуд. алалхусус ина бинед ки дар айёми наврӯз ки баъд аз чанд вақт наврӯз ман аз фурсат истифода бурда тамоми мардуми Самарқанд тамоми ҳамдиёрони азиза бо иди меомадагии наврӯз табрик таҳният мегӯям. ба ҳасанҷони ҳайдар эҷодиёти нав орзумандам. асосиш ҳамин ки мардум хушхурсанд як кайфияти аъло доранд. мо санъаткорон ҳама дар хизмати мардум ҳастем. фасли баҳор омаду айёми ишқ غلغله دارد همه جا نام عشق فصل بهار آمد و ایام عشق غلغله دارد همه جا نام عشق. همه جا غلغله همه جا عید همه خرسند بگذار بهار مبارک شود. بهار آمد بهاری لاله‌زار آمد. الهیم هر روز ما نوروز شود.
قسم دویومی کنسرت که در تنهایی با گیتار نام داشت، حسن حیدر با ساز دوست داشته خود یک چند ترانه‌های مشهور خویش را زمزمه نمود و عیناً در همین بخش شاگرد جوانی سمرقندی حسن حیدر ابراهیم جان ابراهیموف نیز افتخارمندانه با استادش پیروی نمود. دوستان مشکلی دور زمان زندگان به همه سود و زیان نفروش سینا چوریت وجدان را روزی کسگاه با آب لبنان میگذرد نفروش سینا چوریت وجدان را روزی کسگاه با آب لبنان میگذرد قیمتی خش بدانید نترسید زینر نبره قیمتی نرخی گران میگذرد پاکمان زیرا پاک نجوی طمع به گناهی سر اگر باشد امان میگذرد. باید همین نقطه را نیز قید نمود که از سبب آنکه در بسیار موضع‌های سمرقند تدبیرهای نوروزی دایر گردید، تالار موافقی تب پر نشد، اما آنهایی که آمدند در درمان، نه آمدگان در ارمان ماندند گویم هم مبالغه نخواهد شد. برنامه کنسرتی امروزه دوستی دو خلق دو مملکت تشکر به تشبثکاران در جایی که دوستی هست در آنجا بین مملکت ها دوستی مستحکمتر میشد، پایدارتر میشد، رفت و آمد میشد، مهر و عاقبت زیاده میگردد. البته این بسیار خرسندی آور است. برنامه کنسرتی امروزه بسا برای پیشوازگیری جشن نوروز اهمیت دارد. ما چون که میبینیم خلق همه کیفیتی ادامه دارند. از فرصت استفاده برده من تمام همدیاران را با نوروز که در پیش ما را انتظار است تبریک مبارکباد می نمایم. در تدبیر سراینده جوان و صاحب استعداد تاشکندی شهرت عثمانوف نیز با سرودهای خود اشتراک نمود. در عرفه ایدی مشرق زمین ایدی نوروز عالم این یک با ما تحفه بسیار خوب تحفه عجایب شد که با صنعتکاری دوست داشته خلقمون با صنعتکاری شناخته ما روبرو میافتیم و از صنعت آن کس بهره‌ور میشویم. من برای خرسندم ما حدش نیست با همین حافظ شناخته تنصیحاتی با کارهایش و موفقیت ها می‌طلبم. تینجی آمانی شود، دوستی برادری شود و اون در نزدیک ایستادگی نقشه ها ما رسیده گردیم. ما امروز خیلی خرسند هستیم. اولا من میخواهم همه همدیاران، همزبانان خود را با فرارسید نوروز عالم افروز صمیمانه تبریک نمایم. برای همه هموطنان اولا صحتمندی، ثروتمندی، سلامتمندی از الله طلبگار هستم. برنامه کنسرتی امروزه برای همه همدیاران ما همچون تحفه با عید نوروز، عید دوستی، عید بهار و مهر و محبت می باشد. شاید بعضی ها گویند که الحال در عصر تکنولوژی های اخباراتی قرار داریم و این گونه سرودها را از اینترنت هم شنیده می توانیم. اما باور کنید که با سراینده چشم به چشم ایستاده شنیدن اجرای زنده از زبان خود سراینده این لذت دیگر داشته است. مخلصانی که در کنسرت اشتراک کردند بار دیگر به این امین گردیدند. بهارت به خزان باشد دیارم، زمینت گلفشان باشد دیارم،
الها خاندان مردمانت با آبادی مکان باشد دیارم. همه شمایان عزیزان را با فرارسی فصل بهار گلپوش نوروز عجم از تحت دل تبریک و تهنیت ها می گویم. بگذار نوروز امساله به خاندان هر یک شمایان بخت و سعادت، تنجی و آسایشتگی اهدا نماید. نوروزتان مبارک باشد می گویم. با امید عید نوروز دیگر، با امید باز یک سال ثمر، ما همه هستیم سوی سجدگار. ای خداوندی زمین و آسمان، تا به نوروز دیگر ما را رسان. بگذار کنسرت امروزه به همه آنهایی که تکلیف شدند کیفیت خوش هدیه نماید. در آخر برنامه کنسرتی به حسن حیدر همچون رمزی دوستی دو کشوری به هم دوست و برادر از طرف اکادمی فنهای تهران شعبه سمرقندی جامه زرین و تشکرنامه تقدیم کرده شد. Самые счастливые минуты жизни каждого человека искусства, и не только искусства. Всем в этой жизни, когда есть именно кадр, когда мы поздно صدها شکرانه گوییم که با شرافت سیاست عاقلانه و عادلانه سران دو کشور، پرزیدنت جمهوری ازبکستان محترم شوکت میرزیویف و پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان سرحدهای دوستی این دو کشوری به هم دوست و همسایه بازگردید و چنین تدبیرهای دوستانه تشکیل کرده شدند. امیدواریم که این عمل خیر بر دوام می شود.